کوئٹہ وکلا ایکشن کمیٹی ءَ پریس کانفرنس ءَ تران کتگ، گوشتگ آئین ءَ ترمیم کنگ ءِ واستہ مہلوک واہش المی ایں۔ سپریم کورٹ ءَ مہلوک ءِ واہش ءِ مخالفت کنگ آئینی ترمیم ءَ ہلاس کت کنت۔ آئینی ترمیم ءَ مہلوک ءِ منشا کشگ بوتگ۔ جسٹس منصور علی شاہ ءِ دارگ ءِ واستہ آئینی ترمیم کنگ بوتگ۔ جسٹس قاضی فائز عیسیٰ ءِ بلوچستان ءِ درستیں بار روم ءَ پترگ ءَ بندش اِنت۔ نصیر آباد ءِ ضلعی ہیڈ کوارٹر ڈیرہ مراد جمالی ءَ بائی پاس ءِ جوڑ کنگ ءِ کار ءَ 5 سال گوستگ، بلے انگت ءَ کار سرجم نہ اِنت۔ ٹینڈر ءَ پد 2 سال ءِ تہا کار سرجم بوگ المی اِنت۔ بائی پاس ءِ کار تاخیر ءِ سبب ءَ مسافر ءُ مہلوک جنجالانی آماچ اِنت۔ خضدار ءَ کوئٹہ کراچی مزن دگ ءِ سرا ٹریفک ویل ہمک روچ ءِ کارے جوڑ بوتگ۔ ٹریفک ویلانی مزنیں یک سببے ہمیش اِنت کہ گاڑیانی ہیڈ لائٹ ہمینچو ترند اَنت کہ ڈرائیورانی چم مسک باں، چہ ایشی ءِ سبب ءَ بازیں ویل پیش کایاں۔ باید اِنت ایشی ہلاپ ءَ ترندیں کاروائی کنگ بہ بیت۔ صحبت پور ءَ ضلعی انتظامیہ ءِ نادلگوشی ءِ سبب ءَ ہمک روچی کارمرز ءِ چیزانی تہا مزنیں کساسے ءَ گیشی آہان اِنت۔ وردنی چیزانی گیشی ءِ سبب ءَ نیزگاری ءُ دیہاڑی سرا کار کنوکیں پوریاگر گیش جنجالانی آماچ اَنت۔ کراچی ءِ ملیر ءَ پیر سندھی ءَ جوڑ بوتگیں سرکاری ڈسپنسری ءَ علاج ءِ ہچ وڑیں آسراتی نیست۔ نادراہانی واستہ علاج ءِ آسراتی نہ بوگ ءِ سبب ءَ نادراہ جنجالانی آماچ اَنت۔ ڈسپنسری ءِ ماڑی گوستگیں 20 سال ءَ ابید ءِ چت ءَ اِنت۔ اسپتال ءِ دریگ ءُ دروازگ ہم پرشتگ اَنت۔ ڈاکٹر آپ ءِ ٹینکی ءِ چیر ءَ نشتگ ءُ او پی ڈی کنگ ءَ اِنت۔ سانگڑ ءَ 1 سالے چکی ءَ پولیو وائرس ءِ تصدیق بوتگ۔ سندھ ءَ پولیو مہم ءِ سرا بازیں جست چست بوگ ءَ اَنت۔ مہلوک ءِ گوشگ اِنت سندھ ءَ پولیو مہم ءِ واستہ کروڑ کلدار ہرچ کنگ بیت، بلے ایشی ءَ ابید پولیو ءِ کیس دیم ءَ پیداک اَنت۔ ملک ءِ 26می آئینی ترمیم منظور بوگ ءَ پد چیف جسٹس پاکستان ءِ تعیناتی ءِ واستہ پارلیمانی کمیٹی جوڑ کنگ ءِ عمل بندات بوتگ۔ بنشون ءِ ردا اسپیکر قومی اسمبلی ءَ پارلیمانی لیڈر ءَ چہ کمیٹی ارکان ءِ نام لوٹ کتگ اَنت۔ کمیٹی ءِ واستہ ہشت ارکان قومی اسمبلی ءُ چار سینیٹ ءَ چہ زورگ باں۔ ملیر جیل ءَ چہ اغوا ءُ بدفعلی ءِ قید ملزم فرار بوتگ۔ ملیر جیل ءَ تعینات ہشت پولیس اہلکارانی ہلاپ غفلت ءُ لاپرواہی ءِ سرا مقدمہ درج کنان ءَ ہپت پولیس اہلکار دزگیر کنگ بوتگ۔ تفصیلات ءِ ردا ملیر جیل ءَ چہ اغوا ءُ بدفعلی ءِ مقدمہ ءَ قید ملزم محمد جاوید ولد عبدالمجید فرار بوتگ۔ ملزم نیم روچ ءِ وہد ءَ ملیر جیل ءِ سرکل نمبر 1، بیرک نمبر 5 ءِ پسیل ءِ دروازگ ءَ چہ فرار بوتگ۔ لاڑکانہ ءِ نزیکیں میتگ ءَ ٹریفک ویلے پیش اتکگ، مونجو دڑو ءِ کوچگی میتگ کنل بروئی ءَ ٹرک ءُ لوڈر رکشہ ڈیک وارتگ۔ ڈیک ورگ ءِ آسرا ءَ رکشہ لوڈر ءَ سواریں یک مردمے بیران، چک ءُ زالبول ہوار پنچ مردم ٹپی بوتگ۔ بیران بوتگیں مردک ءِ پجار فیض محمد لاڑک ءِ نام ءَ چہ بوتگ۔ پولیس ءَ ہال رسگ ءَ گوں ویل جاہ ءَ سر بوتگ، ٹپی ءُ جون تعلقہ اسپتال ڈوکری ءَ برتگ اَنت۔ سول اسپتال ٹٹہ ءَ طفلے چک ایمبولینس نہ رسگ ءِ سبب ءَ بیران بوتگ۔ چک ءِ پجار عاشق ولد اللہ بخش ملا ءِ نام ءَ چہ بوتگ۔ آ کہ کچھی آبادی ٹٹہ ءِ جاہمنند بوتگ۔ بیران بوتگیں چک ءِ کہول ءَ ٹٹہ کراچی مزن دگ ءِ سرا نندانک جتگ۔ نندانک ءِ سبب ءَ ٹریفک ءِ آمد ءُ رفت معطل بوتگ۔ کشمور ءِ جاہمنندیں سئے آوار جتگیں 15 روچ گوزگ ءَ ابید بازیاب کنگ نہ بوتگاں۔ آوار جتگینانی بازیابی ءِ واستہ کہول ءُ کچھی کنال ءِ پوریاگراں سندھ، پنجاب، بلوچستان سیم سرا نندانک جتگ۔ نندانک ءِ سبب ءَ سئیں صوبہانی ٹریفک معطل بوتگاں۔ نندانک ءِ سبب ءَ گاڑیانی دراجیں قطارے لگتگ۔ بنجاہی وزیر منصوبہ بندی احسن اقبال ءَ گوشتگ، دنیا انسانی تاریخ ءِ درستاں تیز تریں بدلیاں چہ گوزگا اِنت۔ ما ہما مردمیں کہ ما تختی ءَ بگر 5G ءَ داں سفر دیتا۔ آئی ءَ گوشتگ، ڈیجیٹل آشوب برجاہ اِنت ءُ ایشی تہا دیمروی ایندھن ڈیٹا اِنت۔ گران نیادی جال آیگ اِنت ءُ معیشت برز روگ اِنت۔ جماعت اسلامی ءِ امیر حافظ نعیم الرحمان ءَ گوشتگ، 26می آئینی ترمیم ءَ چیلنج کنگ ءَ گور کنگ اِنت۔ عدلیہ ءِ سرا قبضہ کنگ ءِ واستہ باز دیریں کاروائی برجاہ بوتگ۔ گوستگیں روچ ءَ پی ڈی ایم سئے ایکٹیو بوتگ۔ 26می آئینی ترمیم ءَ چیلنج کنگ ءِ واستہ قانونی عمل ءِ جائزہ زیرگ اِنت۔ آئی ءَ گوشتگ، اپوزیشن ءِ چیزے مردماں ترمیم ءِ حق ءَ ووٹ داتگ۔ پاکستان سرکار ءَ گوادر فری زون ءُ سرمایہ کاری ءَ دیمروی دئیگ ءِ واستہ federal board of revenue, custom and excise and taxation department Balochistan ءِ طے کتگیں ریگولیٹری فریم ورک ءِ ردا گوادر فری زون نارتھ ءُ گوادر فری زون ساؤتھ ءَ کسٹم فری گاڑیانی درآمد ءِ اجازت داتا ءُ مسودہ ہم تیار کتا۔ ایشی ءِ مول ءُ مراد گوادر فری زون ءَ آپریشنل کنگ ءُ صنعتکاری ءِ عمل ءَ تیز کنگ اِنت۔ بیلہ ءَ تیز رفتار ٹرالر ءَ دو موٹر سائیکل ڈیک داتگاں، چہ ایشی ءِ آسرا ءَ دو مردم بیران ءُ دو ٹپی بوتگ۔ بنشون ءِ ردا گوستگیں روچ ءَ اے ویل are C D شہر ءَ پیش اتکگ، چوشکہ لاش ءُ ٹپی اسپتال ءَ سر کنگ بوتگاں۔ پولیس ءَ گیشیں پٹ پول بنا کتگ۔ 26می آئینی ترمیم سرا مزن وزیر شہباز شریف ءُ صدر مملکت آصف علی زرداری ءَ دستخط کتگ۔ بنشون ءِ ردا سمری وزارت پارلیمانی امور ءِ وسیلہ ءَ وزیر اعظم ہاؤس ءَ دیم دئیگ بوتگ۔ سمری مزن وزیر کارگس ءَ سر بوگ ءَ رند شہباز شریف ءَ آئی ءِ سرا دستخط کتگ۔ اے موہ ءَ وزیر قانون اعظم نذیر تارڑ ءُ وزیر شنگکاری عطا تارڑ ہم مزن وزیر کارگس ءَ موجود بوتگاں۔ مزن وزیر ءِ دستخط ءَ پد سمری ایوان ءِ صدر ءَ دیم دئیگ بوتگ۔ ہائی کورٹ ءَ گار ءُ بیگواہیں وکیل انتظار پنجوتہ باندا ہرچ وڑا پیش کنگ ءِ فرمان داتگ۔ چیف جسٹس اسلام آباد ہائی کورٹ عامر فاروق ءِ روبرو لاپتہ وکیل انتظار حسین پنجوتہ ءِ بازیابی ءِ درگت ءَ ہمگرنچ ءِ کیس گوشدارگ بوتگاں۔ آمید گس ءَ انتظار حسین پنجوتہ ءِ بازیابی ءِ درگت ءَ آئی بی ءِ رپورٹ مروچی پیش کنگ ءِ کڈنی دیان ءَ آئی جی اسلام آباد ءَ باندا ذاتی بستار ءَ لوٹ کتگ۔ چیف جسٹس عامر فاروق ءَ گوشتگ، باندا مغوی بازیاب کنان ءَ آمید گس ءَ پیش کنگ بہ بیت۔